أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله مولانا العلي العظيم. بلغنا رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما. بندے پروردگار امت احمد نبی صلی اللہ علیہ وسلم. دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی. عربی عرش کان ويو مٿي مهمان رب جو थियो مٿي هيئن ڪونه پهتو ٻيو مٿي بلغ العلا بڪماله. دل جي دعا منظور ٿي دنيا تان ظلمت دور ٿي ويو ملڪ سارو نور ٿي ڪشف الدجى بجماله. اوصاف ان جي جو بيان ڪهڙو ڪري عاجز زبان. مالڪ اجنهن جو مداخان حسنت جميع خصاله. ادريس جي سڀ کي سدا آبا ادب هيءَ التجا. مومن پڙهو صبح مساء صلوا عليه وآله. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سڀئي محبت سان پڙهايو صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. मुंहिंजा महिरबान बुज़ुर्गो, मोहब्बत वारा भाइरो, सुहिणे नबी सां नींह रखण वारा नौजवानो, अल्लाह अज़्ज़ व जल जो एहसान आहे। ان جي ذره نوازي ۽ ڪرم نوازي آ، جنهن مون گنهگار ۽ اوهان سڀني کي اڄ ٻارهين تاريخ ڀلي رات، جنهن جي لاء سيرت شريف تي لکيلن ڪتابن ۾ صاف ۽ کليو لکيو پيو آ ته جنهن رات محبوب سهڻا دنيا تي جيجل اما مان ٻاهر آيا، اها رات شب قدر کان به ڀلي آ. سيرت تي لکيلن ڪتابن ۾ آندو آ ۽ قرآن ڪريم جي ٻن تفسيرن ۾ به مون ڏٺو آ، هڪڙو تفسير جمل، ٻيو تفسير ساوي، جيڪي ٻئي تفسير جلالين تفسير جا شرح آهن. انهن ۾ به لکيو پيو آ ته جنهن رات مصطفيٰ ڪريم جي ذات پنهنجي جيجل پاڪ اما مان ٻاهر تشريف فرما ٿيا، جلوي افروز ٿيا، ظهور پذير ٿيا، اها رات ليلة القدر کان به ڀلي آ. ليلة القدر ۾ الله عزّ وجلّ اسان کي قرآن ڪريم ڏنو آ پر هن رات ۾ اهو دلبر ڏنو آ جيڪو قرآن ڪريم کي آڻڻ جو سبب آ، نازل ٿيڻ جو وجه آ، اسان توهان تائين پهچائڻ جو ذريعو آ، اسان توهان کي سمجهائڻ جو وسيلو آ. ان ڀلي ۽ برڪت ڀري رات ۾ الله جي ڪامل وليء، الله جي دين جي عالمن مان چوٽي جي عالم، وقت جي عظيم فقيه، حضرت قبله سائين مشهور شريف وارا بادشاهه رحمة الله تعالٰي عليه، انهن جي دربار تي ان پياري رات ۾ ميلاد شريف جي محفل ۾ الله تعالي مون کي ۽ توهان کي شامل ٿيڻ، شريڪ ٿيڻ ۽ حاضري ڏيڻ جي توفيق عطا فرمائي آ. مان اوهان کي پنهنجي طرفان مبارڪ ٿو ڏيان ۽ چوان ٿو خوش نصيب آهيو جو الله تعالي توهان کي اهڙي درگاهه تي اهڙي برڪت واري رات ۾ سهڻي نبي جي تشريف آوري جي ذڪر واري محفل ۾ شريڪ ٿيڻ جي توفيق عطا فرمائي آ. مون گنهگار اوهان جي اڳيان انهي موضوع تي عرض ڪرڻ جي لا قرآن ڪريم جي هڪ پياري آيت پڙهي آ. ان ۾ الله ڇا فرمايو آ؟ ذرا توجه سان ٻڌو. الله فرمائي ٿو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون. منهنجا حبيب اوهان چئو، اوهان پنهنجي امت کي منهنجو پيغام ٻڌايو، انهن تائين منهنجو ئي ارشاد پهچايو، فرمان منهنجو آ، حڪم منهنجو آ، ارشاد منهنجو آ، پر ٻڌائڻ واري پياري زبان محبوب اوهان جي هجي، اها ڳالهه مون الله کي ڏاڍي پسند آهي. اسان جنهن بزرگ کي. نبي سهڻي جي عشق محبت جي ڪري الله جي حبيب جي مقام جي تحفظ جي ڪري ادب ۽ تعظيم جي مقام کي سنڀالڻ جي ڪري جنهن کي اسين مولانا شاهه احمد رضا خان بريلوي جنهن کي اسين اعليٰ حضرت جي لقب سان ياد ڪندا آهيون ان الله جي پياري ان قل واري نقطي کي پنهنجي شعر ۾ ڏاڍي سهڻي انداز سان بيان فرمايو. فرمائي ٿو، قل ڪهه ڪي اپني بات ڀي مون سي تيري سني. رب سائين پنهنجو شان سوره اخلاص ۾. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد الله پنهنجي وحدانيت، توحيد، هيڪڙائي بيان ٿو فرمائي پر ان لاء به چئي ٿو محبوب قل اوهان چئو ته هي توحيد منهنجي هجي ۽ بيان ڪرڻ واري مٺي زبان تنهنجي هجي. ڇا چيو اعليٰ حضرت؟ कुल कह के अपनी बात भी मुझसे तेरे सुनी, इतनी ही गुफ्तगू है तेरी अल्लाह को पसंद। कुल हबीब वहां चओ बेफज़लिल्लाह व बिरहमतिही, मूं अल्लाह जे फज़ल ऐं मुंहिंजे रहमत, फलियफरहू चओ न त ख़ुशी कनि, जशन मल्हाइनि, ईदूं मल्हाइनि, आमद रसूल जूं महफ़िलूं मल्हाइनि। हुव ख़ैरुम मिम्मा यजमऊन, मुंहिंजा महबूब इन महफ़िल मीलाद मल्हाइण ते ख़र्च थींदो आहे, पर इहो पीसनि जी गॾु करण खां, माल मिल्कत खे इकट्ठी करण खां भलो आहे त मुंहिंजी महबूब जे आमद ते ख़ुशियूं मल्हाई। तवजो ॾिजो, असां वटि हिकिड़ी अहिड़ी बि जमाअत आहे जेके चवनि था त नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ॼमण जी ख़ुशी मीलाद शरीफ उनखे ईद न चओ, ईदूं सिर्फ़ ॿ। पर जेकॾहिं माण्हू क़ुरान करीम खे ॼाणे, अल्लाह जे कलाम करीम खे पढ़े, तव्हांखे क़ुरान करीम मां बि दलील मिले थो त अल्लाह साईं जी ज़ात इन ॿिनि ईदुनि रमज़ान ऐं उज़हा वारी ईद खां सवा ॿी कंहिं शइ खे बि क़ुरान पाक में ईद सॾियो आहे। तवजो फरमायो, सूरत माइदा जे पोएं हिसे ॾे हलो। अल्लाह ताला जे प्यारे नबी हज़रत ईसा सुहिणे वटि उन जा उम्मती हली आया, क़िबला तुंहिंजे रब में ताक़त आहे जो असांजे मथां ठहियल ठुकियल तयार थियल खाधो दस्तरखान जे सूरत में लाहे। क़ुरान करीम जा अल्फ़ाज़, हल यस्ततीउ रब्बुक अन युनज़्ज़िल अलैना माइदतम मिनस समा, छा तुंहिंजो रब असांजे मथां आसमान खां दस्तरखान लाहे सघे थो? नबी फरमायो हाओ, इहो एतिराज़ या शक न कयो, मुंहिंजो अल्लाह ताला क़ादिर आहे, जेकी वणेसि करे सघे थो। हाणे वरी हुननि इसरार कयो त असांखे खाधो लहियल तयार थियल ठहियल ठुकल मिले। अल्लाह जे नबीअ जी दुआ जा अल्फ़ाज़ जेके क़ुरान करीम बयान फरमाया आहिनि, उन्हनि खे ज़रा गौर सां ॿुधो। छा थो चए हज़रत ईसा? रब्बना अंज़िल अलैना माइदतम मिनस समाए तकून लना ईदल अव्वलिना व आखिरना व आयतम मिनक वरज़ुक़ना व अंत खैरुर राज़िक़ीन। ऐ असांजा रब, ऐ असांजा रब, असांजे मथां आसमान खां मथां दस्तरखान लाह ठहियल ठुकियल ताम असां ॾे मोकिले ॾे, जेको असांजे लाइ ईद हूंदो, रुॻी असांजे लाइ न, असांजे पहिरियनि लाइ बि ईद हूंदो, पोयनि जे लाइ बि ईद हूंदो। अदा ने खाधे में जो कुझु बि हो, पर खाइण खां पोइ उहो पेट में पहुची ॿाहिरि निकिरंदो आहे त कहिड़ी कंडीशन में हूंदो आहे। मां अर्ज़ु कयां मुंहिंजा सुहिणे हबीब जा आशिक, जेकॾहिं खाधे जो मिलण क़ुरान करीम जे लफ़्ज़नि में, मालिक मिठे जे इरशाद में, अल्लाह ताला जे फरमान में खाधे जो मिलण ईद आहे त मदीने वारे जो मिलण ईद आहे या न? ॾाढा ॻाल्हाए न, आवाज़ वॾो कयो, खुली चयो। तॾहिं मूं पंहिंजे हिकिड़े शेर में चयो आहे, ईदूं त भलारियूं सभिनि पर मीलाद जी अजीब आहे। अदरा ईदुल अज़हा बि ईद आहे, ईदुल फितर बि ईद आहे, पर मिली कंहिंजे सदके आहे? عيدون ته ڀلاريون سڀ هن پر ميلاد جي عيد عجيب آهي. احسان ڪري جنهن رات ڏنو رب پنهنجو پيارو حبيب آهي. احسان ڪري جنهن رات ڏنو رب پنهنجو پيارو حبيب آهي. آ شرح بخاريء ۾ لکيو علامه ابن حجر کولي. توجه فرمايو، ڏاڍا سنڌ ۾ فتنا ٿا هن. هڪڙا بدبخت چون ٿا الله ڪٿي آ اسان ڏٺو ئي ناهي. ٻيا وري چون ٿا ته نبي پاڪ صلي الله عليه وسلم جي حديث آهي ئي ڪونه، اهي جيڪي به ڪتاب هن معاذ الله سڀ ڪوڙ هن. پر جيڪي مڃين ٿا ته حديث به آهي، قرآن به آهي، سهڻي آقا صلي الله عليه وسلم جا فرمان به آهن، انهن ڪتابن حديث وارن ۾ جيڪا علماء تحقيق ڪري ۽ پنهنجي تحقيق ٻڌائي آ، ان مطابق حديث جي ڪتابن ۾ اصح الڪتب بعد ڪتاب الله، قرآن ڪريم کان پوء وڌيڪ صحيح ڪتاب صحيح بخاري آ. ان بخاري ۾ روايت آ ۽ روايت ڪير ٿو ڪري؟ سهڻي نبي پاڪ جو چاچو حضرت عباس. مان هڪ تفسير ۾ ڏٺو، غالباً تفسير محاسن التاويل، ان ۾ ڏٺو ته حضرت عباس ايڏو بلند آواز هوندو هو جو سڏ ڪندو هو ته 18 ميلن تي ان جو آواز ويندو هو. او حضرت عباس فرمائي ٿو، مون خواب ۾ پنهنجي ڀاء ابو لهب کي ڏٺو، جنهن جي مذمت ۾ قرآن پاڪ جي نجي سورت آ تبت يدا ابي لهب موجود آ. ان کي مون خواب ۾ ڏٺو ته جهنم جي باهه ۾ سڙي پيو. پڇيومانس ڇا حال آ؟ چيائين سڙي ويو آهيان، ڀلا ڪا ڀلائي ٿيندي به آهي يا نه؟ چيائين هائو، سومر سومر تي منهنجي هن آڱر مان ڪا مٺي شيء نڪرندي آ، چوسيندو آهيان ته عذاب هلڪو ٿي ويندو آ. پڇيومانس ڇا جي ڪري؟ چيائين نه جڏهن منهنجو دلبر نبي ڄائو هو، سهڻو نبي ڄائو هو، مان ٿو چوان، هو ته ڪونه چوندو هو، جڏهن سهڻو نبي ڄائو هو، بابا کي الله تعاليٰ اڳ ۾ گهرايو هو، حضرت عبدالله کي رب العالمين اڳ ئي پاڻ ڏي گهرائي ڇڏيو هو، پيء دنيا تي نه هو، چاچا هئاسين، مون وٽ منهنجي ٻانهي آئي ابو لهب مبارڪ ٿي، ڀائٽو ڄائو اٿئي، نبي سمجهي نه، رسول سمجهي نه، پيغمبر سمجهي نه، الله جو حبيب سمجهي نه، مون ڀائٽو سمجهي آڱر جي اشاري سان خوشي ڪري هن کي آزاد ڪيو هو. الله فرمايو ته آهين ته دشمن، پر پوء به تو تي عذاب مصطفيٰ جي خوشيء جي صدقي هلڪو ٿو ڪيان. سبحان الله جو آواز ٿورو آ. جماعت ته ماشاء الله مان روڊ کان لٿو آ وڏي کان ٻيا خلق ئي خلق آ، پر ٿورو کلڻ جي مهرباني ڪيو، کلڻ جي مهرباني ڪيو، ٻئي هٿ مٿي کڻي ڀلا چئو سبحان الله. ها ائين ته ڪيو نه، اتان ئي ته اچو نه. وري ڇا ٿا چون ته ميلاد ابو لهب جي سنت آ، انهي ڪيو هو. مان چوان ٿو ابو لهب جي ڪفريه حالت، ان جي جهنمي هجڻ کي جنهن الله بيان ڪيو آ، ان کي خبر هئي ته ابو لهب ڪافر آ، پر الله عز وجل ان جي ڪفر ڏي نه، ان جي مصطفيٰ ڪريم کي ڄمڻ کان پوء مبارڪ ملڻ تي خوشي ملهائي اشارو ڪيائين. الله فرمايو ان دشمن تي به دلبر جي صدقي ڪجهه نه ڪجهه ڪرم نوازي ڪيان. ۽ ऐं इन रिवायत जी तशरीह कंदे अल्लामा इब्न हजर अस्कलानी जंहिं 25 साल फतहुल बारी बुखारी जे शरह लिखण में लॻाया, उहो लिखे थो, छा थो लिखे? मूं पंहिंजे शहर में अर्ज़ कयो, आ शरह बुखारीअ में लिखियो अल्लामा इब्न हजर खोले। छा लिखियो अथई? मीलाद कंदड़ ख़ुशि रहंदो सदा, थियो उन जो निरालो नसीब आहे। मीलाद कंदड़ ख़ुशि रहंदो सदा, थियो उन जो निरालो नसीब आहे। ईदूं त भलारियूं सभु हंधि, पर मीलाद जी ईद अजीब आहे। ॿी मिसरा ॿुधायांव, हिकिड़ा था चओ, महिरबानी पिया माफ़ कंदा पियो। अॼु सॼी राति अव्हां जी ड्यूटी आहे दरगाह। गुलामा सुहिणे आका जा नात खान, सुबुह जो दुआ थींदी, ख़त्मुल क़ुरान थींदो। अव्हां पंहिंजी टाइम खे वक़्फ़ करे आया आहियो, ज़रा ॿुधो ऐं पंहिंजी दिलि खे ठारियो। नबी औला इरशाद आहे, अल्लाह ताला पाण कयो, महबूब ख़ुदा हर मोमिन खे जिंद जान खां वधीक क़रीब आहे। असांजो दिलबर नबी, असांजो आका, असांजो महबूब एॾी प्यारी हस्ती आहे जो मौलवी कासिम नानोतवी साहब ख़ुदि लिखे थो त औला जी माना अक़रब आहे, माना मदीने वारो दिलबर पंहिंजी उम्मत खे उन्हनि जे साह खां बि वधीक वेझो आहे। चओ सुभान अल्लाह। दिलि ठरई त चओ, ॻाल्हि वणई त चओ, मज़ो अचई त चओ। इदरीस अल्लाह ताला जो जेॾो बि शुक्र करे घटे आहे, उन ई त अता कयो आसन खे, दिलि जे दर्दनि जो तबीब आहे। उन ई त अता कयो आसन खे, दिलि जे दर्दनि जो तबीब आहे। मुंहिंजे हबीब सुहिणे जा आशिक़, अल्लाह ताला क़ुरान पाक में उन खाधे मिलण खे ईद सॾियो आहे। उहो जे मिलण ईद आहे त मुंहिंजे दिलबर जो मिलण ईदुनि खां बि वधीक ईद आहे। तवजो फरमायो, साईं जी हदीसुनि खे पढ़ो। ही मूं किताब हाणे लिखियो आहे, ॿियो एडिशन हले पियो। अबाई तो साईं खे ख़िदमत में ॾे, क़िबला साईं क़बूल फरमाईं। हदीस जो किताब अरबी में शमाइल तिर्मिज़ी, जंहिं लाइ मुहद्दिस लिखनि था त जंहिंजे घर में इहो किताब आहे, ॼण 24 ई कलाक मदीने वारो उन जे घर में जलवे अफ़रोज़ आहे। एॾो प्यारो अरबी में हो। असांजे सिंध में हिकिड़े मौली साहब उनजो मुख़्तसर शरह लिखियो हो, पर उन में बि अहिड़ियूं ॻाल्हियूं हुयूं जेके ॿुधण जहिड़ियूं बि न हुयूं, पढ़ण जहिड़ियूं बि न हुयूं। इन जे करे करीम रब करम करे मूं मिसकीन ज़ईफ़ खे तौफ़ीक़ ॾिनी, मूं ॿिनि जुल्दनि में शरह लिखियो आहे। पढ़ंदो त वार वार ठरी पवंदो। दुआ कयो, अञा दिलि जी उमेद आहे। मुंहिंजी तबीयत जेतोणीकि हाणे काफ़ी कमज़ोर आहे, बीमारियूं आज़ाब आहिनि, पर कोशिशि कंदो आहियाँ त सुबुह जो जलसे ते निकिरण खां पहिरियां कुझु न कुझु ॿ अखर लिखां ऐं महबूब आका जे सदके रब करम फरमाए। हेॾे वहारियो, हाणे मूंखे अल्लाह से उमिरो नसीब कयो, ताज़ो वियासीं मक्के पाक में जुमे जी नमाज़ मूं इरादो कयो हिकिड़ो जुमो बैतुल्लाह जे हरम में पढ़ां, अल्लाह ते नसीब कयो। जुम्मी नमाज़ ते जो वियासीं त पुलिस गेटनि ते बीठी हुई, सख़्ती सां روڪين پيا، خاص ڪري جيڪو ويل چيئر تي آهي، مان ويل چيئر تي هوس، روڪين پيا، موٽائين پيا. مون هڪڙي ڄاڻوء کي فون ڪئي، واقف کي، ته يار هي نٿا ڇڏين اندر. چيائين مان اچان ٿو سائين. آيو، پوليس واري کي سمجهايائين، ان اسان کي ڇڏيو، اندر وڃي صف ۾ ويٺاسين. اهو جيڪو نه مون کي وٺي ويو، اهو ڪعبي ڪريم جي پيش امام سان گڏ اٿندو ويهندو آ. ان ڪعبي ڪريم جي پيش مان پڇيس ڪيڏي ويو؟ چيسين اسان جي سنڌ جو هڪڙو عالم آيو آ، ان قرآن ڪريم جو نون جلدن ۾ تفسير لکيو آ، حديث جي ڪتاب جو شرح لکيو اٿئين، ڏاڍو خدا جي دين جي خدمت پيو ڪري، ان کي نه پيا ڇڏين، مان گيٽ کان اندر وٺي آيومانس ته ان چيو اتي ڇو مون ڏي وٺي اچيس. ٿورو غور ڪجو. هن چيو، سائين هن کي تڪليف آ، مٿي ڏاڪڻ تي چڙهي نه سگهندو. چيائين، هو نه ٿو چڙهي سگهي ته اچو ته پاڻ ٿا هلون. پنهنجي ڪمري مان لهي مون کي پيار محبت سان مليو ۽ ڏاڍي محبت جو اظهار ڪندي چيائين ته تو قرآن ڪريم جي خدمت ڪئي آ، سهڻي نبي جي حديث جي غلامي ڏني آ، دل چوي ٿي ته مان به توکي پنهنجا ڪي اهم ڪتاب ڏيان. مون چيو سائين انشاء الله جڏهن توهان تيار ڪيا ڏجو، اوهان کي ٻڌان ڇا پيا تيار ڪن. نبي سائين جي ذات بابرڪات جي زندگيء تي ڪتاب پيا لکن 500 جلدن ۾. گهڻن ۾؟ اهي ٻه جلد آهن جيڪي ڇوڪرا کڻي آيا توهان جي اڳيان. 500 جلدن ۾ ۽ نالو رکيو اٿن السلام عليڪ ايها النبي. سائين جن کي الله نصيب ڪندو آ، جدي کان مڪي ويندي ڏسندا ته وڏا مٿي بورڊ لڳا پيا آهن، ڪتاب جي تصوير ٺهي پئي آ، لکيو پيو السلام عليڪ ايها النبي. مان ڏسي حيران ٿيس، پوء مون کي ٻڌايو ويو ته سائين نبي پاڪ جي سيرت تي ڪتاب پيو هلي، 400 جلد تيار ٿي ويو آ، پنجين سوين تي ڪم هلي پيو، نالو ڪتاب جو آ، السلام عليڪ ايها النبي، جيڪي جهليندا ها ته اهو سلام نه پڙهو، خدا انهن کان نالو ئي پيو رکرائي، السلام عليڪ ايها النبي. چئو سبحان الله، وڏي وڏي آواز سان چئو الله مديني پارون پٽي ۽ زور سان چئو، يا راضي نه آهيو؟ مان ائين چوندو آهان، الله وري وري نصيب ڪري، رب وري وري آڻي دلدار تنهنجي در تي، رب وري وري آڻي دلدار تنهنجي در تي، مسڪين مزا ماڻي دلدار تنهنجي در تي، رب وري وري آڻي دلدار تنهنجي در تي. الله ڪري ته اچن ننڍڙا وڏڙا ٻچڙا. آمين چئو. هيڏي وڏي جماعت ڪامل وليء جي دربار تي آمين چئو، انشاء الله خالي نه موٽنداسين. الله ڪري ته اچن ننڍڙا وڏڙا ٻچڙا، هتي اڄ يا سڀاڻي دلدار تنهنجي در تي. هڪ دفعي مديني پاڪ مان ٿي آياسين، جدي پاڪ ۾ هئاسين، هڪڙو عرب صاحب بيمار هو، ان سان واسطي واري دوست چيو ته هلو اسين پڇي اچون. ابا هلو. ان وٽ وياسين ته ان مون کان عربيء ۾ پڇيو ته مديني طيبه مان ٿي آيا هو؟ مون چيو ها. چي وري وڃڻ چاهيو ٿا؟ مون چيو سڀاڻي فلائيٽ آ. چي فلائيٽ به ٿي ويندي. توهان وري وڃڻ چاهيو ٿا؟ مون چيو حاضر ويندس ڇو نه ويندس. پنهنجي پٽن کي سڏ ڪيائين ته بابا هن کي رات عشاء کان پوء کڻو، تهجد مديني پاڪ جي حرم ۾، فجر حرم ۾ صلات و سلام پڙهي حاضري ڏئي وري کڻي اچوس ته وري پنهنجي فلائيٽ تي روانو ٿي وڃي. مان وڃان ته پيو. پر دل ۾ ڇا پيو چوان؟ يي سڀ تمهارا ڪرم هي آقا. دل سان چئو سبحان الله، کولي زبان چئو يي سڀ تمهارا ڪرم هي آقا ڪي بات اب تڪ بني هوئي هي ڪوئي سليقه هي آرزو ڪا، ڪوئي سليقه هي آرزو ڪا، نه بندگي ميري بندگي هي يي سڀ تمهارا ڪرم هي آقا. منهنجي سهڻي حبيب جا عاشقو، الله تعاليٰ جا ٻانهڙو، حديثن ۾ آيو آ سائين جمعي جي ڏهاڙي کي عيد سڏيو آ. ڇا سڏيو آ؟ عيد سڏيو آ. جي جمعي جو ڏهاڙو عيد آ، کاڌي جو ملڻ عيد آ، ته مديني واري دلبر جو ملڻ عيدن ۾ عيد آ. حضرت بادشاهن الله تعاليٰ سندن جنت ۾ بلند مقام ڪيا هوندا، اڃا بلند مقام عطا کين فرمائي. الله سائين سائين جي شهزادن کي، سائين جي فرزندن جي فرزندن کي به ان نهج تي، طريقي تي هن سلسلي هلائڻ جي توفيق ڏني آ. خدا مزيد توفيق عطا فرمائي. منهنجي دلبر جي محبت جون موجون، عشق جا آرا هلن پيا. خدا کين آباد ۽ شاد فرمائي. منهنجا پيارا ڀائرؤ، الله جي قرآن ٻڌايو ته مصطفيٰ جو ملڻ فضل به آهي، رحمت به آهي، ۽ ان محبوب جي ملڻ تي خوشيون ڪيو، جشن ملهايو، عيدون ڪيو، هي الله جي قرآن مان ثابت. حديث جو حوالو مون ڏنو، پر حديث جي پڙهائڻ وارا علماء، سيرت نبوي تي قلم کڻڻ وارا علماء، ذرا انهن ڏي نهاريو. ٻه لفظ هينئر عام ٿا هلن، هڪڙو ديوبندي، ٻيو بريلوي. بريلوي ديوبندي لفظ پوء هن، هو بزرگ اڃا اڳ جا هن، انهن کان پڇو ته اهي ڇا ٿا ڪن ميلاد. هاڻي اسان کي چوندا بريلويو، ابا توهان هيئن آهيو، ابا هيئن آهيو. مان چوان ٿو ادڙا، بريلوي لفظ اعليٰ حضرت سهڻي کان پوء هليو آ، ديوبندي توهان جي مدرسي کان پوء هليو آ، پر جڏهن توهان جا مدرسا نه هئا، اهي ٻئي لفظ دنيا تي نه هئا. هزارين سال اڳ ۾ جيڪي بزرگ گذريا هن، سوين سال جيڪي اڳ ۾ گذريا هن، انهن جي لکت ڏسو، انهن کي پڙهو ته اهي منهنجي دلبر جي ميلاد لاء ڇا ٿا چون. حضرت شاهه ولي الله محدث دهلوي وڏو عالم آ، وڏو فلاسفر آ، تمام اونهون ويو آهي. ان جو ننڍڙو ڪتاب آ فيوض الحرمين، ٻنهي حرمن جو فيض. ان جڏهن مديني مڪي پاڪ جي حاضري ڏني، ان تي جيڪي مهربانيون ٿيون هيون، اهي ان ڪتاب ۾ لکيون اٿس. ٻه ڳالهيون توهان کي مان عرض ڪيان، ٻڌو. هڪڙو سائين لکي ٿو، مان مديني ويو آهيان. ڪٿي؟ زور سان چئه، ڏاڍيان چئه، مديني پاڪ ۾ گهڙيون گذارڻ خوش نصيبي آ. ادب جو مقام. قبلا سائين بادشاهه جڏهن مديني شريف ۾ هئا، منهنجي به اتي حاضري هئي، منهنجي به اتي حاضري هئي. ٻڌو ٻڌو غور سان ٻڌو، اٿڻ جي عادت مٽايو ويهو، منهنجي به اتي حاضري هئي. مان سائين جن جي پٺيان پٺيان پيو هلندو هوس. سماجي خلق جو وڻندي هئي ته مان ادب جي تقاضا کي ذهن ۾ رکي پويان پويان هلندو هوس. ماڻهن کي موقعو ملي ڀلي حاضري ڏين، مان وري سائين جن سان سندن رهائش گاهه تي وڃي ملندو هوس. پاڻ پنهنجي هڪڙي خادم کي فرمايائون ته عطر وٺي آ، عطر. وٺي آيو. جڏهن سلام واري جاء تي آيا، هيڏي نهاريو، الله جي پيارن جو ادب نهاريو. جڏهن سلام واري جاء تي آيا کي فرمايائون ته هي منهنجي آقا جي پاڪ ڄاريء تي وڃي هار، ڄاري مبارڪ تي. هن چيو قبلا پاڻ ڪمال ادب جو. فرمايائون مان منهنجا هٿ انهي جي لائق ڪٿي آهن جو مان ويجهو وڃان ۽ وڃي عطر لڳايان. پاڻ کي ڪجهه نه سمجهڻ وارا اهي ٿي الله جا ڪامل بني ٿين. سائين لاء مان سائين کي عرض ڪيو دعا فرمايو. سائين نالي ۾ ڇا مرحوم گڏ هن جڳهه تي ويوسان ته روئي فرمايو ابا سڀ هتي پرينء کان پنڻ آيا آهن. جاڳو ٿا الائي نه، سجاڳ آهيو الائي نه. اڄڪلهه ته اهڙو جهان آ، ڪنهن کي دعا لاء چئو نه ته کنگهي کڙڪي چئي ٿو ڏسين ٿو مولوي به دعا پيو گهرائي مون کان. سائين حافظ علي اڪبر به دعا لاء ايندو آ. ادا دعا ته ڀلي گهر، پر جن کي خدا نوازيو هو انهن جي تعظيم آقا جي دل ۾ ڪيتري هئي اها به ڏس. قبلا دعا گهرو. پاڻ فرمائين ٿا اسين سڀئي هن دروازي تي گداگر آهيون، هن دروازي تي پنڻ آيا آهيون. منهنجا سهڻا سڀ ڳالهه ڀلي آ، پر پوء به منهنجي لاء هٿ کڻو. پاڻ دعا فرمايائون ۽ اهي دعا جا مزا اڃا تائين منهنجي ذهن مان نڪرن ڪونه ٿا. هڪ دفعي مون کي گهرايائون، آيس اتي تقرير ٿي، تقرير کان پوء مان هليو ويس. اسان مولوين کي هوندي آ عادت ته جلسي واري کان موڪلايون ته 5 روپيا ڏي، ڪجهه کيسي کي گرم ڪري ڪرم ڪري، پر مان سائين جن کان موڪلايو نه، هليو ويس. صبح جو وري ماڻهو آيو، گاڏي آئي، مون چيو مان سڀاڻي هلندس، آيس رش بش ڪانه هئي، پاڻ مهرباني ڪري ويٺا، نماز ظهر جو ٽائيم هو، پاڻ مون کي پنهنجي پاڪ هٿ مان وٺي ۽ مسجد ڏي هلن پيا، مولوي صاحب اڳيان هلو، مون چيو سائين مان ڪهڙي باغ جي موري آهيان جو اوهان جي اڳيان هلان، هٿ ۾ هٿ ڏئي وٺي آيا، نماز پڙهيسين، وري ويٺا، سبحان الله سبحان الله، مولوي صاحب پٽ موڪلائي ڪونه وئين، مون چيو سائين مان هن دروازي تي لالچ رکي نه آيو هوس، مان آيو هوس توهان جي دروازي جون دعائون وٺان. سبحان الله، دعائون به ڪيائون، ڇانو به ڪيائون، هڪ اهڙي شيء ٻڌايم جو فرمايائون ته اها پڙهبي نه، گلاب جو گل رکو پوء ويهي پڙهو ته مديني وارو ايندو ۽ جنهن پاسي نبي ويهندو گل پاهي ڦري اوڏي ٿي ويندو. چئو سبحان الله، چئو سبحان الله. اهڙين محبوب شخصيتن کان، پيارن هستين کان پرائڻ جو موقعو آ ۽ منهنجو ايمان آ، يقينن تنهنجو به هوندو ته الله جا ولي مزارن ۾ به زنده آهن، ڏسندا به آهن، ٻڌندا به آهن، مهرباني ڪندا به آهن، نگاهن سان نوازيندا به آهن. شاهه ولي الله محدث دهلوي جي ڳالهه پيو ڪيان، فرمائي ٿو مان حج تي ويو آهيان، مديني پاڪ ۾ ويس، جڏهن به پنهنجي آقا جي سامهون صلات و سلام لاء ڏٺم ته محبوب مرڪندي پنهنجي امت جي مدد لاء تيار بيٺا. او مولويو، حديث جي فن جا ماهر سڏائڻ وارو، تفسير ۾ قابليت جي دعويٰ ڪرڻ وارو، اوهان پنهنجي سلسلي کي کڻو، پنهنجي سندن کي ڏسو ته شاهه ولي الله سان ملنديون وڃي، حضرت شيخ عبدالحق دهلوي سان ملنديون وڃي، انهن جو عقيدو نهاريو. هو چئي ٿو جڏهن به مان سائين جي پاڪ ڄاري جي سامهون آيس، अस्सलामु अलैका अय्युहन नबी व रहमतुल्लाह व बरकातुहू पढ़ां त दिलबर खे मुरकंदे सुहिणी सूरत खे साम्हूं ॾिसां पियो। मुंहिंजा आका तयार आहिनि, पंहिंजे उम्मत जे मदद जे लाइ तयार बीठा आहिनि। अख बि हुजे न साईं, अख बि हुजे न बेटा। ऐसा थो अखियूं उहे ई धार जंहिंसां पसी पिरीअ खे। अलाह असांजे अखियुनि में हया पैदा करे। फरमाया थो अखियूं उहे ई धार जंहिंसां पसी पिरीअ खे, ॾे की न निहार सजन री सारा घणो। मुंहिंजे हबीब जा आशिको शाह वली इहा ॻाल्हि बि लिखी। वरी फरमाए थो मक्का मुकर्रमा में आयुसि, अल्लाह जे पाक बेत जो तवाफ़ कयुमि, उमरा कयुमि, मिन्ना मुज़दलिफ़े जा बि दीदार कयुमि, अरफ़ात जी बि हाज़िरी ॾिनमि। हाणे वांदो थी करे दिलि चयो उन घर जो दीदार कयां जंहिं घर में मुंहिंजो सुहिणो नबी ॼाओ हो। अब्बा तूं सुन्नी आहीं, रब तोखे भलो बनायो आहे। असांजो अक़ीदो आहे त जंहिं शइ ते जंहिं जाइ में अल्लाह जे प्यारनि जा कदम लॻंदा आहिनि उहा जाइ शान वारी हूंदी आहे। भला क़ुरान करीम खां पुछूं पोइ वरी ॿियूं ॻाल्हियूं। अल्लाह साईं क़ुरान करीम में फरमायो वल आदियात दबहा फल मूरियात कदहा फल मुगीरात सुबहा फसर नबी नका फवसत नबी जमा। कसम आहे घोड़नि जो ड्रोड़ंदा आहिनि, वात पटे हांभारो हणंदा आहिनि ऐं ड्रोड़ंदे जॾहिं हलंदा आहिनि जंग जे मैदान में उन्हनि जे पेरनि में लोही नाल लॻल हूंदा आहिनि, पथर ते नाल लॻंदो आहे त चिणकूं चिणकूं निकिरंदियूं आहिनि। फल मूरियात कदहा पोइ चिणकूं कढंदड़नि जो कसम आहे। फल मुगीरात सुबहा पोइ सुबुह जो दुश्मन ते काह करे हमले कंदड़नि जो कसम आहे। फसर नबी नका पोइ जॾहिं हलंदा आहिनि त उन्हनि जे पेरनि मां गुबार उॾामंदो आहे। फवसत नबी जमा पोइ दुश्मन जे लश्कर जे विच में घिरी पवंदा आहिनि। अल्लाह ताला ने घोड़नि जो कसम थो खणे, छो थो खणे जो ने घोड़नि ते मुस्तफ़ा जे सहाबनि जा कदम लॻा हुआ। तवज्जो कजां, तवज्जो कजां मुंहिंजा जानी। जंहिं घोड़े ते मुस्तफ़ा जो सहाबी सवार थी उन घोड़े जे मिटीअ खे बि अल्लाह ताला शान वारो बयान कयो आहे। क़ुरान पाक में हुनजो ज़िक्र आहे। हज़रत ज़ुन्नून मिस्री चोटी जो वली कुस्तंतीनिया शहर खां लंघे पियो, घोड़े ते सवार आहे, ओचितो लही ऐं पट ते बीहे। कंहिं चयो साईं मिटी आहे, घोड़ आहे, असांखे तव्हां ॿुधायो हा, अव्हां जे लाइ को हंधु लॻायो हा, का चादर विछायो हा, अव्हां जी ख़िदमत कयूं हा। साईं फरमाए थो न, पोइ मिठा हिन मिटीअ ते छो वेही रहिया आहियो? पाण फरमाए था इहा मिटी रवाजी मिटी न आहे। जॾहिं मां हितां लंघां पियो मूं ॾिठो हिते मुस्तफ़ा करीम जे सहाबनि जा घोड़ा ड्रोड़िया हा, जंहिं जंहिं जाइ ते घोड़नि जा सुंब लॻा आहिनि उतां ई नूर जूं लाटूं पयूं थियूं निकिरनि। तवज्जो फरमायो, तवज्जो फरमायो। जंहिं जाइ ते घोड़ा हलिया, घोड़नि ते सहाबी सवार हा, उहे जायूं शान वारियूं। अल्लाह जे क़ुरान जी ॿी आयत ॿुधो, इन वत्तखिज़ू मिन मक़ाम इब्राहीम मुसल्ला। रचे थो नफ़िल पढ़ो, काबे करीम जो तवाफ़ करे वहंदा थियो, मक़ाम इब्राहीम ते नफ़िल पढ़ो। छो जो मक़ाम इब्राहीम ते हज़रत इब्राहीम सुहिणे जा कदम लॻा, जंहिं जाइ ते इब्राहीम साईं जा कदम लॻा, पत्थर शान वारो आहे। اڃا به هڪڙي آيت آ، ان الصفا والمروة من شعائر الله فمن حج البيت او اعتمر فلا جناح عليه ان يطوف بهما ومن تطوع خيرا فان الله شاڪر عليم. صفا ۽ مروه شان واريون جايون، ڇو؟ انهن تي اما هاجره جا قدم لڳا ها. مان چوان ٿو جنهن جاء تي حضرت هاجره جا قدم لڳا اها شان واري آ. ابراهيم پاڪ نبي جو قدم لڳو، پٿر شان وارو آ. حضرت حبيب جي صحابن جا گهوڙا قدمن جي ڪري شان وارا آهن. ته جنهن گهر ۾ دلبر نبي ڄائو آ، ٻڌاء ته اهو گهر شان وارو هوندو يا نه؟